يو وري ظاهري مسئلو ايو بي آهي تري سالة تي ويا هن مدينه جي حاضري نسيا تري سالة تي ويا مدينه باق جي حاضري نسيا رسول الله مدينه باق جي گلی نئي وچن پیا وہ سامو شہزادہ کا چن يهودی ان هکڑے يهودی جڑے رسول الله جي ودھا جي چہرے تي نظر پئي نہ دل کھسائے ويٺو جڏهن دل کھسائي گھر جو آيو ته ابو بي نه پيو وڻي سي امڙ بي نه پيو وڻي سي پو لکي وني رسول الله جي زيارت كندو هو جڏهن رسول الله صلى الله عليه وسلم زيارت كندو هو هڪ دفعي جڏهن زيارت نصيب نه ٿي نه موٽي آيو ته عاشق بيمار ٿي پيو هو جڏهن عاشق بيمار ٿي پيو نه ته بيماري وڻي سي وڌندي ته پي جو چوي سپٽ ڏاڍا علاج ڪر ٿمائي دواءون ڏاڍيون ڪرائي ٿمائي تنهنجي بيماري عاشق شاه ٻڌا جي ٿو بابا وعدو ڪر جي چوان ٿي ڪندي جي پٽ وعدو آهي تو سان جي چوندي ٿي ڪندس ته پٽ پيو روئي چيس ته بابا مون کي هر هر حکيم نه ڇو ٿا کڙو جا کو ٿيندس محمد ڏيکاري اچو مان بي ايئن چوان ته مون کي هر هر حکيم نه ڇو ٿا کڙو جا کو ٿيندس مدينو ڏيکاري اچو عاشقو جڏهن پير چيو ته پٽ کي عرض ڪئي ته بابا رسول الله جي زيارت ڪرا هن جو پٽ ڳالهه گوري ڪئي ٿي پر آهيان ته يهودي رسول الله جي خدمت ۾ وڃان ٿو جيئن حضور صلی اللہ تعالی وسلم جي خدمت ۾ آيو ته عرض ڪئي سائين منهنجي پٽ توهان سان پيار ڪيو آهي پر بيمار ٿي پيو آهي مهرباني فرمايو اري منهنجي سوڻي ائين نه چيو ته تون يهودي آهي مان ڪيئن هلان سائين صحابه کي فرمايو ته هلو ته پنهنجي دوست کان پڇي اچو رسول الله صلی اللہ علیہ وسلم جڏهن ان جي گھر ۾ آيا ته هو ويچارو اٿي نه پيو سگهي حضور سيراندي ڏانهن اچي ويٺا ويهي ڪري پاڻ ڪريم صلی اللہ تعالی علیہ وسلم مٿي تي شفقت جو هٿ گھمائي فرمايو ڪيئن گھرايو ٿي تو سهڻا محبوب سک لڳي ٿم جيڪي سک لڳي آهي مديني جي اهو ڳالهه آهي سک لڳي ٿم سک لڳي ٿم منهنجو سهڻو محبوب تو فرمائس ته پوء کلمو پڙهڻ ته حضور ڏي نماز نيڻ کڻي ٿڪي وري پيءُ ڏي تڪي رهيو آهي رسول الله صلی اللہ علیہ وسلم وري ٻيهر فرمائس ته وري پيءُ ڏي تڪي ٿو ته پيءُ ٿو چويس ته پٽ اي محبوب ڪنهن جي گھر نه ايندو آهي اڄ اسان جي گھر آيو آهي جيئن محبوب چوي ٿو ائين ئي ڪري ڇڏي توجه ڪجو لفظ جو غلام ڇا چيو رسول الله کي ته سهڻا محبوب هاڻي مون کي بيماري نهوڙي ڇڏيو آهي بيماري اٿڻ نٿي ڏي پر جيڪڏهن نه موت اچي وڃي کلمو پڙھا نماز جو ٽائم نه ملندو نيڪ جو ٽائم نه ملندو پوء مون جو ڇا ٿيندو منهنجي محبوب فرمائس ته کلمو تون پڙھ جنت جو ضامن مان محمد قريب آهي عاشقو جيڏي مهل کلمو پڙهي مان وضاحت ۾ نٿو وڃا جيڏي مهل کلمو پڙهي رسول الله جي مٿان حضور صلی اللہ علیہ وسلم موڪلائي جو روانا ٿيا ته هيئن حضور وڃن ٿا ته نماڻا نيڻ کڻي سرڪار کي ڌڪي ٿو ته محبوب وڃن عشق لڳي ته خبر پوي نه محبوب وڃن ٿا پيا هيئن جو رسول الله چاو ٿڪو دروازي کان قدم ٻاهر ڪڍيا نه ته پوءِ ته روئڻ جو آواز آيو غلام کو محبوب پڇو ته ڪير ٿو روئي يا رسول الله تنهنجو عاشق وفات ڪري وي تنهنجو عاشق وفات ڪري وي رسول الله صلی اللہ تعالی علیہ وسلم هيئن موٽيا حضور مٿو جو آيا نه ته ان جو پيءُ يهودي هو نه محبوب کي به چوي ته سهڻا اي کلمو پڙهي مسلمان ٿي ڪري موت آيو اٿس منهنجو هن جي جنازي سان واس وڃاري سائين تون ڄاڻ تنهنجو غلام ڄاڻي رسول الله صلی اللہ علیہ وسلم فرمايو ابو بکر سهڻا عمر سهڻا عثمان سهڻا علي جي محبوب فرمايو جنازي کي کڻو اري منهنجا محبوب جا غلام جنازي کي کلو ڏنو حضور آنو تا هلن پيا دوستو هلبو آ ته پير سٺا ڪرن پيا حضور هيئن ببن تي تا هلن صحاب عرض ڪيو يا رسول الله ڇا ماجرا آهي جو ببن تي تا هلو منهنجي نبي فرمايو او صحابو هن عاشق جي جنازي ۾ ايترا ملائڪ رهي آهي جو محمد کي پير رکڻ جي جڳهه نٿي ملي تو هيئن نه چئو نام خدا ۾ عيب نه فولي ڪڏهن گرم غريب نوازا لک دروازا چھوڑ کے مرشد فقير ۾ تيڏا دروازا
نام خدا میں تے بڑی بولی کری کرم غریب نوازا لکھ دروازہ چھوڑ کے مرشد پکڑو تیرا دروازہ اک موج تو سادی مجبور کیتا جا لکھ برہان تدازا آکھے میں غلام فریدا ارے رب کرم کرے جو پڑھے میرا مرشد جنا ہتھ دے کوئی آمین دعا کھدا کہو اللہ مرشد کریم کے کامل صحت فزری حیات دا ہتھ دے کوئی آمین کھلی شانی کہ میرا صاحب زادہ جگر گم سہی عطا اللہ جو ماشاء اللہ سے کھلی حیات دی اس انہاں جی بھی تبو صحیح رہے حقیقت پوچھو نا حقیقت دے منہ کا پوچھو نا تے مجھے منہ منجے رب جو قسم تے جی تکلیف آسا مرید دے گناہ دی تکلیف او بشیر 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 دعا کہو اللہ صدر کامل صحت خیزری حیاتی حتم دیکھنی آمین چاو حتم دیکھنی آمین چاو عشق سا نعرے جواب دیو نعرے تکبیر نعرے رسالت نعرے تحقیق نعرہ حیدری مرشد حسین